طفي التلفزيون وعوف المباراة اذا ما تتحمل. هذه كره مطالبه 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 مطالبه. انا بلساني شامخ، انا بلساني شامخ. كنت اتحدث عن ركلة جزاء، كنت اتحدث عن خبر ما، كنت اتحدث عن مفاجاة. واذا ما تقدر طفي، لكن شغل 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 شغل. ارجع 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 ارجع. ما تعوفها، ما تعوفها. هنا لدينا القوطية مر وكان السقوط. خليني اشوف. نعم، خلاص خلاص. حط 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 حط. ركلة جزاء لا غبار عليها للعراق، لا غبار عليها للعراق. لكن العراق ما سجل الثاني، العراق ما سجل الثاني. لا تفرح الا بعد ما يسجل امجد عطوان. لسه، لان هناك حارس كبير مثل ما عندك جلال حسن لعمان. المخيني، المخيني وامجد عطوان، المخيني وامجد عطوان. يا جماعه، قلبي الصغير لا يتحمل هذه الاثارة. الامان مرة اخرى يا عراق، يعود الامان مرة اخرى يا عراق. هسه هسه يجي الثاني من امجد عطوان. هسه سجل امجد يا عراق، سجل امجد يا عراق. سجل يا بصراوي، سجل يا بغدادي، سجل يا وصلاوي. سجل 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 امجد عطوان الثاني للعراق. يقتربون، يشتعلون. نعم، انهم العراقيون. الله على ما اراه، الله على هذه الاثارة. امجد، امجد يسجل الثاني للعراق في هكذا مباراة يا مجنونه. انتم خبلتونا. يا أم البنين، يا انتم علي مدد. جننتونا. اخبال هاي، اخبال هاي، اخبال هاي، اخبال. يا سفاح، يا سفاح، داريهم وخذني كل اساميهم وضمهم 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 كلهم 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 اضمهم. هذول العراقيين ينحبون ينحبون ينحبون. 2-1، 2-1 للعراق. يعودون، يقترب لقب، يشعرون بهذا الامر هكذا يرون هي قبلة حياة اخرى. ايمن، ايمن حسين، ايمن حسين. ما خلصت يا ايمن. اعرف كرة القدم، اعرف كرة القدم. هي الخائن الوحيد في العالم، ليس لديها صديق، ليس لديها وفاء. لكن هل توفي مع العراقيين؟ هل تكون وفية للعراقيين في هذه الأمسية؟ هي كرة القدم. رمية جانبية، 2-1. اشتعلت، اشتعلت بأقدام أمجد عطوان. والآن المنتخب العماني، المنتخب العماني أمامه دقيقتان فقط، دقيقتان فقط. نعم، من خلال هذه المواجهة. هذا أمجد، هذا أمجد كان يجيب. أمجد، شوف أمجد، باوع أمجد، حبيبك أمجد. اي نعم، قوقية، قوقية هو من تسبب بركلة الجزاء وأتى الأمان بشكل كبير جدا. لدينا الآن كرة، لدينا الآن خطأ. 4 دقائق يضيف السيد ستيفان كوفاكس على أحداث شوط اللقاء الثاني. خطأ يأتي للعراق، خطأ يأتي للعراق. هاش عندكم؟ مناف يسجل هدفا، هدفا. possible offside، possible offside. خليني ارتاح، خليني ارتاح. نعم، احتمال تسلل، احتمال تسلل. خليني اشوفه. مناف بخير ولا مو بخير؟ خليني اشوف، خليني اطالع، خليني اباوع، خليني انظر، خليني اراقب. هذا قوقية لا زال فرحا، لكن هل هناك رايه وتسلل؟ هل هناك possible offside؟ بمعناه احتمال offside. قال لهم الحكم ما بيها شيء، ما بيها شيء. possible، ما possible، ما فيها شيء. هذه football، هذه football. ولا راح يشيك، راح يشوف، يقول لهم وخروا، خلوني خلوا. لكن انت يا علي مو مدد. كل مباراة يا الأعصاب. علي مدد. يعني ان شاء الله ما تكون الويت. ها سيدي جيرمي بيغنارد. يا علي مدد. جيرمي بيجنارد، ماذا سيقول؟ راية، راية ولا راية ولا راية ولا روماني، روماني خلى العراقي يعاني، الروماني خلى العراقي يعاني. هذه ها روماني، جول روماني. يا علي، يا علي. يحتسب، يعتمد، يوثق. يا علي. العراق، العراق 3، عمان 2. أجمل نهائي مر على تاريخ بطولات الخليج، أجمل نهائي. نعم، هي ذكريات. يا علي مدد، يا الله. قالوا تريدون نسخة من كأس العالم، نأتي بها في البصرة، نأتي بها في البصرة. هذه لدينا الكرة التي تلعب، روماني، روماني، ماذا سيقول الآن؟ كرة تصل إلى جلال حسن، جلال حسن، روماني، روماني، ماذا لدى العراق؟ ماذا فيها يا روماني؟ هنا لدينا الكرة وهنا لدينا راية وتسلل على ما يبدو، راية وتسلل لمصلحة المنتخب العراقي. هل يفعلها العراق؟ هل يفعلها العراق؟ 3-2، 3-2 للعراق. قمت احكي عراقي، قمت احكي عراقي. 3. الكرة التي تلعب الآن في الجهة اليمنى. لم أشاهد نهائي في حياتي بهذا الشكل إلا أنت يا ميسي، إلا أنت يا ميسي. يأتي قوقية، يأتي أمجد عطوان، يأتي مناف ليغيروا الشكل. وعمان، عمان، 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 أبعاد يأتي، وكرة لا زالت، وكرة لا زالت. عمان عند الكرة إلى الرابع، يريدون لقبا خليجيا ثالث. عمان لا تستسلم، عمان لا تستسلم، عمان قريبة من التعادل لكنها تبعد. هناك راية وتسلل، راية وتسلل. ارجع يا ابني، ارجع يا حبيبي. هناك لاعب عراقي دخل إلى أرضية الميدان. تعال، تعال، تعال. ينتظر الصافرة. كوفاكس، كوفاكس، أرح العراقيين يا كوفاكس، أرح العراقيين يا كوفاكس، أم أن لعمان رأي آخر؟ لدينا كرة تلعب الآن أمامية، وصلت في الجهة اليسرى، تحولت إلى خارج أرضية الميدان. مباراة للتاريخ، مباراة للتاريخ، كل شيء للتاريخ، للتاريخ. يا علي. للتاريخ، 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 للتاريخ. يا عراق، يا عراق، نعم، مهما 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 دجى الليل، بكرة علي. الفجر يا يأتيني. علي بن أبي طالب. بكرة الفجر يأتيني. سلام الله عليك يا أبو أنت الحسن. بخليجي خمسة يا الله. وعشرين. الحمد لله. العراق ألف بطل مبروك للشعب خليجي. العراقي. العراق بطل خليجي 25. اسمع يلي ما تبي تسمع، العراق بطلا لخليجي 25. ها اخوتي، ها، ها اخوتي، ها، العراق بطلا لخليج 25. فعلوا ذلك، حققوا ذلك. لا تريد المغادرة، هذه الكأس تعشق العراق. نعم، رابع الألقاب، تأتي في المركز الثاني خليجيا العراق، وبعد 34 سنة اللقب عراقي والنكشة اللي عليه عراقية، يستحق العراق ذلك. 3-2. شكرا عمان. ابكي وببكي، صيح يبا صيح. اي واحد يتكلم عن العراق الدمعة بعينه، بالفرح يبكي العراق.